نكوني بغرف نكلي نكوني زافا في زموري نكوني تيما سد وزان نكوني زاموس ديهمي نكوني دابور تسيري نكوني ليسا ودوزان نكوني زيزة تسيري تالي الناس تبكيها نكوني فيها الأخويا نزمالي تنيري التسكير أفوسوني تالقيها أفضل ويك نسمع الشوال يثمان أغرفق دايليو أزلت اللون يحتسمغ الحال يوكل السام أدن مسلاي غاف أسفديو نشرع مقال إمغنسن تلليو إمغنسن بوزرف أغرفق دايليو يدار داوي زاقلون فرنسا تفغ فرنسا تجد زاقلون يغري فسن بويت يطفن ديال الجزائر 62 رسا أزاقلون أكن يبغي يلي دير نتا فارغا القانون فارغا نشرع ذا شو ذي الدونيثا يزلقن ثين يرى نقلبون رضارا تين يجان ذاكن إمسبطليين نفنين قسعان غريفة سنسن أزرف هذا خدمنا كنيس دي هوا يغرفان مغرفة قبيلي كسناس إزرفانيس كسن فلاس الحرمة بغانا ترزن بغان أتمحون ورجينا نتسو لوبيراسيون زيرو كابيل ثيني سي تهجين يوكن أغمحونا كنملا نكونين ماشي دي داعش نغدي زان يوكن أغمحقن يوكن أغنغن ونكونين ونهضر ماشي دي زمارن أغاوين أغزلون دي السوق ويرنا ود القروالة نكون إذا غرف نسعى نزرف ندافع في منا أنا رفض يمنا وثنتسجل السعدين البطل غف ثرونا سكوذ ألنا قمشنت يمضبرنا غي عدان ذويذ راه غدي يساكوين ذويذ إما يقمش توال نولد نثني نوان ذاكن نكوني دي الجزائريين 50 يسقسن من بعد ومكيد نفاق لكن نكوني دي قبايلين كان يبضد الوقت يوكن يليوث يليون السجنة هذي زار بلي ولاش ذريذ ولاش انتفراث يتقبايليز نيغ وين نتيموننت ثيموننت نتاث كان إذدوها أذابو أمهرساد الجزائري ذوين ويسعدنا للساسي في قفد خسكن إيكاث أمكان دي سبد ثيفوكال يسالا يتوقذال
أمار غورنا أما ندا نظن أما غريبة رانيا أمار غورنا يهقاد لا ريفيزيون كونستيتيسيونيل توالام ولاش برزيداني ديوسان سي 62 رسا ويخدم على 38. Chaque président qui arrive se sent dans l'obligation, pour exister, d'avoir sa propre constitution. نتساتيوس ديك السنت ورجين بدلن خرايس عن المعنى داخليس أيا قيد هكانا كا البرمي نوفمبر ولا يعني لا ثمور تقبيليس ماشي تسجيليس الجزائر ماشي تقبيليس يقبيلين وتسكينا على ديال الجزائر ثمور الجزائر وستيكالا وستيكيالا دي ثمور تقبيليس تيمورا يمخلفن يليوس ذي مكانيس أو يفان سلقدار راني لي ذي الجيران ولا المعاون أك النوفا ذا شو قاكن ولان تبوناكي ذوين يفور فوطينا راه يقبايليين ثمور تقبايليس وتحسب راه ذا سلوينس ظران باللي الفوطا قد يثدون يوعيود نتمنداوس ذوين يفرا تظرون كثار بوكن تظرون يتبون بوكن تظرون يتبون دونك الغاشيم وتفوطينا راه هذا عيود غثي غريا هي اليوت هي اليون اس البرمي نوفمبر داس الحزن ولاش ورا يفوطين ولاش وين راه نج هادي يفوطين سلقدر سمعونا سووال أزيدان وين يطفن دي الحرمينس وين يطفن دي ثيرو كزاينس وين يطفن دي تزدق جسميس دوين نغتين وريت فوطين راه وياض هادي شوف لاسنو مزروي ذاك دوين يفكا نفوس ذي ثلالين تروانسن خاطر ماشي فلانا كان اثنا الساكيني كات نتا يبويتو عبوض ايوا كدا ذي روح هادي فوطين مي ترواس ترواس يفيق سالس ازاكلو يلفدا ويسارع مزرف دكايا يبغى ديتش مقار يسوسم امزرزور قرن تشاوساو تشامس سوسمم وسادس مي إوا كدا تقلوم سي قراي ني قبايليين ستللين بغرف قبايليين هيا كينيكات وكن نتسجرا والسايمة راه زرف وكيذ نيفنا أكد من لا تسودرتنا تسيللينا يفيس تسورارن غفايا يخدم هكا ودابو يبويد يستخدم l'institution judiciaire ألالن نشرع ميال إمغناسن تللي إمغناسن كيسا إمغناسن تفنطازيث إمغناسن تفاث نتقبايليث ويسارا نزرف في ويا ثوالام باللي إلا يود ماشي دا مغناس لماك يسميس محمد سلمي يبويث الحال يتفضل لا فيديو يخدم تا فيديوت كيون ليكوبتير يعداد نتاينو غادي يسخسي تيمس ثقالا من عدا ليليكوبتير تيمسي تشعل تيمسي الساغ ثرنا الغاز يثمس يلان ياكان بوينت غا الحبس غفايا امي خوينا راه دينين تيزات سي ثمور ثاقي لا قد يمث الا قد ثقرنا الحبس بوشو تلبط لاكي الا عمر سعيداني دي بومرداس
دي توفيرت بوينت الحبس دي بومرداس ماسيني حميتوش مجيد عقاد سفيان باباسي جمال أزايم 5 إمغناسن تدارت داث مسعود زرقاق الهادي إدريس حميطوش بوسكين اليزيد مجيد الطالب ياك السقف سمسا نتفاز ذاكور نتزيري نتقبيليز مسا ميرا مقناش يميد بظن غير ميرا مقناش بظن دا غير حرمالنا بظن دا أمي ثم توثق تقبيليز هتسوينا الشرح إلا ولي قبل دا ياكي سنتوس الصغاري تفهم تزرع دا شي قلقن السن دا شو إذا القانون السن دا شو إذا زرف هذا تسوي دا الحبس هذيك سن الحرمات تقمول تقبيليت ستمطوط تقبيليت إلا ولي قبل دايا أزكى الاثنين 5 ياك 5 دي ثوفار ياك دواس 7 4 7 دي ثوفار تامور تقبيلي ثاد نغل قشوش مشوش غير تمدين توقفو وكيذ النيف نغاك الملا إوا كنا نفقن باللي ثرونا ونتسمي حالة ديكس نعمولي منسوس مسن ضرب بلي هاكني قرنا كن منسوس مسن غمحون غروة هذا السينيم الساقيد ويكي كان الغور نغي يتسدو أكل مثلا الغورون يتسدو أكل مثلا إيه هي اليون هذه يسين دا شي النفيس هذه يسين دا شو الواجب فلاس هذا تخدم 5 ياكل 7 سوفار الاثنين أكيم الوصل 4 هذا عيودا يلق هاتشيليما كودي تسيعاد قوقفو في 10 الصباح هي اليون هذه اللي تقوم كان ذا شو إدبوين مجال إمغنا سناكي ذاك حبلن ثمور تقبيليس تسنغن غفزرف بفران إيمان تقبيليس أفران إيمان تغدمت وين أرادي كرن مجال أزرف بفران إيمان ستان كريمينال وين يفغن ضرغي القانون وين يفغن ضرغي القانون ويسار زرف إوا كنا ذي شرع وين يلان دي تخدمت وين يلان ذي قزرف Qu'est-ce qu'on reproche aux militantes et militants du MAC d'aimer la Kabylie, de vouloir sa liberté, de revendiquer le droit à l'autodétermination. Il faut savoir que le droit à l'autodétermination est justice. S'opposer au droit à l'autodétermination est un crime. Et le crime ne peut pas juger la justice, ne peut pas juger le droit. زرت باللي ذاين يفور نسوسو لارا ونس نكين يستيما ديو سحو السفا سواكن سود السيوين نيزر فن بمذان يخوذار نلجزائر أبعد ويد نقار ديما كداين خاطر دي قبايليين توت فلاس السكولز ودنينا راه هوال ظرق باللي يخوفار تشان كل الحكومة ناس أهضرا يمقرقر ناس يتشر يمي ودامان شتنتن وزمرنا دهضرن مي سود السيوين نزرفان بومدان كوم لا ليغ الجيريان دو ديفونس دي دروا دو لوم أم هي حاجة ضرب موا نكين استيما ديو
ضقرا عامين سين سقوسن نتو ذرثيو نتللينو تجي غراويو إلاز أمي كان ديقو جيلن يوكن أدلال سودسا نزرفن بومدان دي ثموت من الجزائر وكسكواز 1984 85 الساقي سودسا ياكينيكات سسوم j'ai perdu, j'ai sacrifié 2 ans de ma liberté et de ma vie alors que mes enfants étaient en bas âge. En 1984, pour que la Ligue algérienne des droits de l'homme voit le jour. Aujourd'hui, cette Ligue des droits de l'homme se complaît dans le silence. Hein? Quand il s'agit de hirakistes, ou je ne sais pas moi, je suis contre l'arrestation des hirakistes et je revendique la libération de tous ceux qui, au nom du Hirak, ont été arrêtés, comme le journaliste Drarni ou Khaltazarat. Parce que je suis fidèle au principe du respect des droits de l'homme et de la liberté d'expression. Mais dès qu'il s'agit de militants indépendantistes, il y a comme une loi de l'omerta qui s'abat sur les organisations des droits de l'homme. La Ligue algérienne des droits de l'homme, pour laquelle j'ai sacrifié ma vie et ma liberté, ainsi que même les larmes de ma femme et de mes enfants, se trouve aujourd'hui en phase avec le pouvoir. Elle a été récupérée. Cette organisation des droits de l'homme, cette Ligue algérienne des droits de l'homme, qui n'a que le nom de vrai dans cela, soit elle est occupée par des lâches, soit par des traîtres. De toute façon, c'est la même chose. Des lâches parce qu'ils ont peur de défendre les militants du droit à l'autodétermination de la Kabylie, soit, c'est des complices du pouvoir, ils adhèrent à l'idéologie et alors ils ont trahi, dans tous les cas, le message qui était le nôtre à sa création. Je voudrais en appeler au sens des responsabilités de chacun, demander à la presse, aux journalistes qui ont encore des principes et des valeurs, et j'en ai vu, rien qu'aujourd'hui, j'ai lu un papier sur l'arrestation de Mira Mouknache, mais il fallait l'envelopper dans d'autres considérations. Mais l'essentiel est d'en parler, et je rends hommage aux journalistes qui en ont parlé. Je ne vais pas dire son nom pour ne pas le compromettre, même si c'est publié. Disons que il y a un avenir à préserver. Cet avenir, il vaut mieux qu'il soit préservé dans la paix, le respect des opinions et le respect du droit. Le droit à l'autodétermination des peuples et du peuple kabyle est inaliénable, il est sacré. Nous n'y renoncerons jamais, que ce soit clair. Et tous ceux qui se dresseront sur notre chemin seront considérés comme des criminels. Parce que, je le répète, le droit à l'autodétermination est justice et non pas un crime. Donc j'en appelle aux journalistes et aux hommes du droit d'être aux côtés des
des victimes de l'arbitraire du colonialisme algérien en Kabylie. La Kabylie est occupée. C'est une terre d'occupation par l'armée algérienne, et c'est bien. Nous refusons cette occupation. Nous demandons que les troupes soient retirées de Kabylie et que le peuple kabyle puisse se déterminer, s'autodéterminer en toute souveraineté pour sa liberté. Machid ديال فيفني دنوسان ارتمور ثاقيو مشيد ذي وجيلا يدبوين نسي النظام نكوني ذارا ونتموز نكوني ذارا وبوحال نتموز ثقبيليس يون ورا تيتكسرا يون ورا غين كرارا ذكوينين لا. S'il y a encore des intellectuels en Algérie, malheureusement, il y en a très peu, dignes de ce nom, ils devront prendre en considération la gravité du crime commis contre la Kabylie, contre le peuple mzab, contre les Touaregs, contre les Chéouis, contre les Constantinois. Ils ont le droit, eux aussi, les Oranais, à leur propre liberté. L'Algérie n'est pas une nation. L'Algérie est une mosaïque de nations. Pour les fédérer, il faut que chacune d'entre elles soit d'abord indépendante. Et nous luttons en même temps que pour le droit à l'autodétermination du peuple kabyle et à l'indépendance de la Kabylie, ne sont pour l'indépendance de tous les peuples, piégés par l'Algérie, par la colonisation. Alors, je rappelle à chacune, à chacun, je demande à la presse de se rendre sur les lieux, à Akbou, pour le 5 et le 7 octobre, être du côté de ceux qui manifestent contre la répression des militants de la liberté, de la lumière et de l'honneur. Les militants kabyles indépendantistes, oui, ils sont notre fierté, ils sont notre bonheur, ils sont notre lumière. Je suis avec eux et je resterai pour l'éternité avec eux. À mon dernier souffle, je serai toujours avec eux et avec vous tous, vous qui défendez le droit, la liberté, la justice. هذه اللي يدون يلفدا جاكون يثلويث